ڳولڻ مان تو ڏي پيئي اچان. چڱو ٿيو ته تون گهر کان ٻاهر نڪتين. جي ماسي بچل حڪم ڪر. اڙي ابا پٽ ولڻ، مان پاڻ واري شوري ڪاري کي اليڪشن تي بيهاريو آهي، ان جي ورڪ پئي ڪيان. اڙي ابا هي منهنجو پوٽو ڪارو نه، ائين سمجهه ته تنهنجو ۽ اسان جي ڳوٺ ڀتر جو انهي ڳوٺ وارن جو ڪارو آ. ان کي ووٽ ڏئي ڪامياب ڪجو، جنهن جو انتخابي نشان ڪانء آهي. ڪانء تي ٺپو هڻي ۽ منهنجي پٽڙي کي ڪامياب ڪجو. ماسي تون ته فقيرياڻي آهين، ڪيئن پوٽي کي اليڪشن ۾ بيهاريو ٿي؟ اليڪشن ۾ ته وڏا ماڻهو بيهندا آهن. ڀترپور جو وڏيرو گذڙ خان بيٺو آهي. انهن سان ورڪ ۾ وڏا وڏا ماڻهو هوندا آهن، وڏيون وڏيون گاڏيون هونديون آهن. تون ماسي وتين ٿي پنڌ ورڪ ڪندي. اڙي ابا، مان سڄي زندگي پني پني پنهنجي پٽ ڪاري کي پڙهايو آ ۽ انهي پن جي پئسن مون پنهنجي ٻچڙي کي اليڪشن تي بيهاريو آ. اڙي ابا، صرف هڪڙو چڪر منهنجي ٻچڙي ڪاري کي ووٽ ڏيو ۽ پوء توهان ڏسجو ته منهنجو پٽ ڪيئن روڊ رستا ۽ ناليون ۽ نوڪريون توهان کي وٺي ڏيندو. ٺيڪ آ ماسي، هن دفعي ووٽ تنهنجي پوٽي ڪاري کي ئي ڏينداسين. السلام عليڪم. الله توهان کي آباد ڪندو. هي منهنجو ٻچڙو آ، هن کي ووٽ ڏئي هي پڙهو، انتخابي نشان منهنجي ٻچڙي جو ڪانء اٿو. اچ منهنجا بابا، پڙهه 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 پڙهه. منهنجو ٻچڙو اليڪشن گوري ماريندو. او ڏاڏي، او ڏاڏي، ڪجهه به ٿي پوي ۽ مان اليڪشن تي ڪونه بيهندوسانء. جيڪي به پيسا ورڪ تي خرچ ڪيا اٿئي نه، پنفليٽ، پبلسٽيون، اهي سڀ ضايع ٿي ويندئي. ها. ۽ ماڻهو ڇا چوندا ته هڪ فقيراڻي پنڻ واري جو پوٽو وڏيري پوزڙ خان جي مقابلي ۾ بيٺو آ ۽ دوست به ٽوڪيون ڪندا. مان ڪونه بيهندوسانء، ها مان ڪونه بيهندوسانء. ڏاڏي وڏي جڏي ٿي اهو عقل ٿي سيکارين، اهو به پنهنجي پوٽي ڪاري کي. بس هاڻي بس ڪارا، گهڻا وات هنيئي، دل ٿي چوي ته موچڙن سان نور وڃائي ڇڏيائين. تعليم توکي اهو عقل سيکاريو آ جو پنهنجو حق به نٿو وٺي سگهين. مان سڄي زندگي رپيو رپيو ڪري پني توکي کارايو. توکي پڙهائي پڙهائي هن منزل تي پڄايو. اڄ مون کي وڏو ڏک ڏئي ڇڏئي ڪارا. لک لک جي لعنت هجئي ڪارا. هي وٺ شورا. ڏاڏي هڪڙي ڳالهه ٻڌائين. تو مون کي بجو ڏئي لعنت هڻي ۽ منهنجي سڪل غيرت جا داڻا ڪڍي ڇڏيا آهن ۽ مون کي جاڳايو اٿئي. هاڻي مان وڏيري پوزٽ خان جي مقابلي ۾ اليڪشن تي بيهندس، بيهندس، بيهندس. ها! مون کي قسم آهي پنهنجي ڳوٺ ڀترپور جو ۽ ڀترپور جي غريب عوام جو، هيء اليڪشن مان توکي کٽي ڏيکاريندس. جيڪي ٻوڏن جي مصيبت ۾ اسان جون ادڙيون نياڻيون ڀيڻيون جيڪو ٻاهر در تي گندري مٽي نه ڪنديون هيون، اهي اسان جون اديون نياڻيون ڀيڻيون روڊن تي گرمي ۾ مڇرن ۾ ۽ بک تي بکيون بکيون ننڍڙا ٻچڙا به بکن تي ويٺا. جڏهن جهاز ٽين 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 ڪري پيو، پوء وري چانور اچلن پيا ته اڌ هارجي پيا پون، اڌ اهي نياڻيون اهي ننڍڙا ٻچڙا کائن پيا. اها اليڪشن مان بيهندس ۽ غريبن جي مدد ڪندس، پنهنجي ڳوٺ ڀتر خان جي مان مدد ڪندس، مان کي تو غيرت ڏيارائي ڇڏي، غيرت ڏاڏي. هاء جيئو منهنجا پوٽا ڪارا جيئو، ائين اڄ وري منهنجو اندر ٺاري ڇڏي. ڏک ۾ به بجو ڏنومانء، هي خوشيء جو بجو اٿئي، آهي.